مەن كۆپچىلىككە ئوقۇپ بېرىدىغان ماقالەم بولسا، مېنىڭ دادام يالغانچى. مېنىڭ دادام يالغانچى. ئۇ دائىم مەن گۆش يېيىشنى ياقتۇرمايمەن دەيدۇ. بىراق مەن قەستەن ئاشۇرۇپ قويغان گۆشلەرنى پاك-پاكىز يەۋېتىدۇ. مېنىڭ دادام يالغانچى. ھەر يىلى ھېيت-بايراملار بولسا، ماڭا چىرايلىق كىيىملەرنى ئېلىپ بېرىشنى ھەرگىز ئۇنتۇپ قالمايدۇ. بىراق ئۆزى بولسا كونا كىيىم، يىرتىق ئاياغلارنى كىيىۋالىدۇ. مەن دادامغا، «دادا، ئايىغىڭىز يىرتىلىپ كېتىپتۇ. ئۆزىڭىزگىمۇ يېڭىدىن ئاياغ ئېلىۋالسىڭىز بولمامدۇ؟» دېگىنىمدە، «ھېچقىسى يوق. مەن زاۋۇتتىن بەرگەن كىيىم ئاياغلارنى كىيىشنى ياخشى كۆرىمەن» دەيدۇ. مېنىڭ دادام يالغانچى. ساۋاقداشلىرىمنىڭ ئاتا-ئانىلىرى ھەر يىلى تەتىلدە ئۇلارنى ئېلىپ، ئېسىل ماشىنىلىرىغا ئولتۇرغۇزۇپ، گۈزەل شەھەرلەرنىڭ باغچىسىغا ساياھەت قىلدۇرغىلى ئاپىرىدۇ. مەن دادامدىن، «بىز قاچانلىققا ماشىنا ئالىمىز، دادا؟ مېنىڭمۇ باشقىلارغا ئوخشاش ئېسىل ماشىنىغا ئولتۇرۇپ، گۈزەل شەھەرلەرگە بارغۇم بار» دەپ سورىغىنىمدا، ئۇ كۈلۈپ تۇرۇپ، «ئاپىڭىزنىڭ كېسىلى ساقايغاندا، يېڭى ماشىنا ئېلىپ، سىلەرنى گۈزەل شەھەرلەرگە ئاپىرىمەن» دەيدۇ. مېنىڭ دادام يالغانچى. دادام ھەر كۈنى تاڭ ئاتماستا ئىشقا ماڭىدۇ. ئاپام دادامدىن، «بىردەم ئۇخلىۋالسىڭىز بولمامدۇ؟» دېگىنىدە، دادام، «بولدى، ئۇيقۇمغا قاندىم» دەيدۇ. لېكىن مەن قولۇم-قوشنىلاردىن ئاڭلىسام، دادام دائىم چۈشلۈك تاماق ۋاقتىدا مۈگدەپ ئۇخلاپ قالىدىكەن. مېنىڭ دادام يالغانچى. خىزمەت گۇرۇپپىسىدىكى تاغا-ھادىلىرىم ئۆيگە كىرىپ، «نېمە قىيىنچىلىقلىرىڭلار بار؟» دەپ سورىسا، دادام، «بالىلارنىڭ ئاپىسىنىڭ كېسىلى خېلى ياخشى بولۇپ قالدى. پارتىيە، ھۆكۈمەت بۇ ياردەمنى بىزدىنمۇ قىيىنچىلىقى بارلارغا بەرسۇن. رەھمەت سىلەرگە» دەپ، ئۇلارغا تەشەككۈر ئېيتىپ ماڭغۇزۇۋېتىدۇ. ئۇلار كەتكەندىن كېيىن، مەن دادامنىڭ كېسەلچان ئاپامغا قاراپ يىغلاۋاتقانلىقىنى كۆرۈپ قالدىم. مەن بىلىمەن، دادامنىڭ يالغانچىلىقى بىزنى خۇشال قىلىش ئۈچۈن، بەختلىك قىلىش ئۈچۈن. مەن بۇ يالغانچى دادامنى ئىنتايىن ياخشى كۆرىمەن. دادا، مەن چوقۇم ياخشى ئوقۇيمەن. دادا، مەن سىزنى ياخشى كۆرىمەن.